La Terre est la seule planète à posséder autant d'eau sur sa surface. On la surnomme même la planète bleue. Mais seulement 3% de cette eau est de l'eau douce. À l'échelle de la Terre, l'eau douce est donc une ressource relativement rare, qui doit être préservée. Le meilleur moyen pour la préserver, c'est de diminuer sa consommation. Le Maroc est caractérisé par un climat semi-aride. La sécurité de l'approvisionnement en eau est un défi quotidien aggravé sous l'effet des changements climatiques. Une situation qui impose à tous une gestion rationnelle de l'eau. Ici, à Sidi Boushab, dans la région d'Agadir, l'association du village a développé un projet original d'économie d'eau, en équipant plus de 500 maisons par une technologie simple et pas chère. Ce micro-projet a pu voir le jour grâce à un financement de l'ambassade de Belgique et un accompagnement de l'Agence belge du développement et de l'ONE Branche Eau. Les premiers à en avoir bénéficié sont la coopérative d'Argan et l'école du village. Abdelrahim et Khadija vont tester l'efficacité des économiseurs d'eau. Le robinet de Khadija est équipé de la pièce, tandis que celui de Abdelrahim ne l'est pas. Dans le même temps, le robinet de Abdelrahim montre un débit de 9,5 litres par minute, alors que celui de Khadija a réduit le débit à 50%. Une cinquantaine de femmes travaillent tous les jours à la coopérative d'Argan du village. Depuis l'équipement de ces robinets, sa consommation en eau potable a été divisée par 2. Il suffit de remplacer le filtre d'origine par la pièce. Les économiseurs d'eau sont très simples à installer, puisqu'ils s'installent directement sur le bout du robinet. Par leur action, les économiseurs d'eau limitent le débit en ajoutant de l'air à l'eau. Ainsi, le jet reste agréable et ne diminue pas le confort. فين ركبتي هاد البياسة المقتصدة للماء؟ درتها في لافابو الكوزينة. ركبناها في لافابو ديال الكوزينة. ركبتهم في لافابو الكوزينة والدش. Le milieu rural marocain connaît une forte tendance pour les branchements individuels, amenant à une augmentation de la consommation en eau potable. Ce nouveau confort s'accompagne d'un accroissement de la facture, difficile à supporter pour les ménages. علاش ما درتوهاش على الروبينيات كاملة؟ حيت ما كيقدر على الروبينيات كاملين، كيقدر غير في لافابو ديال الشارجة ديال الكوزينة صافي. قال لك لا، قال لك هذاك عاد ديال الكوزينه، هذاك اللي خص الماء بزاف، لان الروبينيت كيخدموا بزاف ديال الكوزينه وديال لافابو، هما فاش كيخسروا بزاف الماء، اما الاخرين هي كنعمر السطل ونخيو صافي. واش درتي شي اصلاحات كثيره باش تركب هاد البياسه؟ لا ما درت والو، ما درت والو الاصلاحات لا. لا حنا درنا الاصلاحات، حيدنا الروبينه ودرنا الروبينه اخر، الروبينه اللي هذا الروبينه اللي مزيان. لا ماشي بزاف، لان كيدخلوا كيحيدوا الروبينه القديم وكيديروا الجديد، والروبينه اللي غير خاتم كيحيدوا هذيك الخاتم يديروا البياسه والدخان. علاش القديم خصو يتحيد؟ القديم لانه اصلا ما فيش فيلتاج، ما فيش داك الخاتم اللي كيتحيد تندير البياسه ونرد.
لاحظتي شي فرق كبير ملي ركبتي البياسه؟ واش الجهد ديال الماء جاك ماشي كافي باش تغسل؟ زوين شنو لاحظتي؟ زوين جا الماء قليل وزوين وكيخرج غير بشويه، ما كيخسر الكثر ديال الماء، كيخرج الماء باقتصاديه شويه. لا عجبني حيت العيالات كيمشيو لذاك الروبيني بزاف د المرات، وزوين باش ما يضيعوش الماء بزاف. راه كيخوي الماء، ماشي زعما تقولي قليل الماء بزاف، شويه وكان. لا واه كيجي الماء بشويه قاعده، الا كثر الماء بزاف كيخسر بزاف، كتجي فاكتوره غاليه. ولكن قبل يجي الماء كيخسر بزاف، دابا لا الماء ناقص. كان ديال الروبينه كتلقاه كيدير العجاج، دابا ما بقاش، كتمشى الماء بالقياس. واش كتنصحي الناس الاخرين انه يستعملوا هاد التقنيه هذه؟ ايه بزاف كنصحهم بيه. علاش؟ شكون هذيك ماشي كتجي، ما كيجيش الحساب غالي بزاف. هذيك البياسه زوينه بزاف، غادي تخرج الورقه سهله، ماشي بحال ديك الروبينيات الاخرين، غادي تخرج الورقه شويه، غادي يخرج فيه شويه ديال الفلوس. قليل في الماء وقليل في الفلوس. انا كنصحهم هاد البياس هذا مزيان، اقتصاد ديال الماء مزيان، يستعملوا هاد البياسات هادو مزيانين بزاف، ما شاربش شويه، مزيانين بزاف. L'eau se raréfie, son prix augmente. Avec des gestes simples à la maison, on peut réaliser de belles économies d'eau et réduire nos factures. ملي ركبنا البياس لهاد لي روبيني هادو عند الناس، عطانا واحد التخفيض تقريبا اللي تيمشي حتى ل 50%، وهذا تيرجع بالفضل على السكان، لان التكلفه انخفضت لهم ب 50%، وحنا مستعدين باش نلوزوها للناس اللي تيهمهم الامر او الجمعيات او اللي تيهمهم الامر، باش نساهموا كلنا في ترشيد استهلاك الماء بصفه عامه. ولان الماء كيف قلنا هو ماء، الا ما كان الماء ما غاديش تكون الحياه، وهذا الماء تيشرفنا كاملين باش نجاهدوا في هذا الباب، وباش نحتفظوا عليه للاجيال القادمه ان شاء الله.